ما را بهشت صحبت یاران همدم است، دیدار یار نامتناسب جهنم است. السلام علیکم و رحمت الله و برکاته. هزارها شکر و حمد از برای آن پروردگاری که اگرچه از عمر ما باز یک هفته سپری شد و امروز باز ما و شما در این روز مبارک روبرو شدیم و این روبرو شدن ما و شما و این انجمن و این مجلس و این منظره که در این ساعت رخ داده ایستاده است، این هم یکی از منظره های جنت به شمار می رود. سلام علیکم برادرو، کسی که граница пересекать کردنین اینمی акара тавсия мекунем، чиста гарантия соқ саломат иншоаллоҳ ҳар якетона мерасонам. Ай граница без проблем рафтем, хай камтарак очират буд, ждать кардем, тоқат кардем, сабр кардем, без проблем ҳамамон гузаштем, омадем қатъи ин бачаҳо, шер бачаҳо қатъи инами акам қатъи шерина ин мошина мардуми муҳоҷир мо алҳамдулиллоҳ бачаҳо қатъи саҳат саломат граница пересекать кардем, ягон камбудӣ нест, аввал охир худованд худаш. Хай бародарое ки мақсад документ кардане номероро поини экран да мемонем, занг занем, иншоаллоҳ ки хизмат дорем. бисмиллаҳи раҳмони раҳим. Шахсоне ки мехоҳанд каломуллоҳ ва тарҷумаро дастрас намоянд, ина бисмиллаҳи раҳмони раҳим. Каломуллоҳ и се дар як мебошад. Забони асли арабӣ, ҳарфҳои арабӣ ҳастак ва бо ҳарфҳои кириллӣ тарзи хондан нависта шудааст ва ҳамчунин тарҷумааш нависта шудааст. бисмиллаҳи раҳмони раҳим. валъасри иннал инсана лафи хуср илла аллазина аману ва амилу ссолиҳати ва тавасав билҳаққи ва тавасав биссабр. Қасам ба замон ки ҳамоно одамин дар зиён аст. Чигунае ки мебинед бо ҳарфҳои арабӣ ҳам навишта шудааст. Барои заказ кардан рақамҳо дар шапка профил мешавад ё ин ки дар комментария плюс нависед. Ба тамоми ҷойҳо доставка мекунем. Садақаллоҳул азим. чигунае ки ҷаннат роҳат дорад, чигунае ки биҳишт ба худ як файз, як баракот дорад, ин маҷлиси мо, ин як соати ёди худо ба худ файзе дорад, ба худ баракоте дорад. аз парвардигор масъалат дорам ки худои меҳрубон ин ҷамъияти мо ра ҳеҷ гоҳ пароканда нагардонӣ ва худои меҳрубон ҳамеша ин бандагони худат ро аз ин рӯзи сайид, аз ин рӯзе ки пураҷру пурсавоб аст ва аз ин мавъизаҳое ки сар ба сар нуру баракот аст, худоё ин бандагони худат ро муваффақ бигардонӣ. худои меҳрубон гузаштагони ин ҷамъияти моро раҳмату мағфират бигардонӣ. худоё бемориҳои ин ҷамъият ро ва дигар бемориҳое ки дар беморхонаҳо хобиданд, худоё шифои комил насибшон бигардонӣ. ва ин бандагоне ки ба ин хонаи ту омаданд, орзуҳо доранд, муродҳо доранд, мақсудҳои нек доранд, худоё ҳамагиро бароварда бигардонӣ. то ҷумъаи дигар худои меҳрубон ин қавму ҷамъи моро сиҳату саломат нигаҳ бидорӣ. худоё ин ҷумҳурии тоҷикистони моро ободу зебо бигардонӣ. маънавиёт, иқтисод, исломашро худои меҳрубон баланд бардорӣ. раиси ҷумҳурам ки барои беҳбудии ин миллати тоҷик, ин мардуми тоҷик сайъу кӯшишҳо, ҳаракатҳо дорад, худоё эшон ҳам ба ҳама амалҳои некаш, ба ҳама мақсадҳои некаш худоё ғолибаш бигардонӣ, устувор нигаҳаш бидорӣ ва аз ҳама балову офатҳо در حفظ امانت نگه داریش. آمین یا رب العالمین. جمعه گذشته ما یک منظره را از روز قیامت برای شما حکایه کردم، برای شما از آیت‌های قرآن تحلیل کردم که این دادن نامه اعمال به دست راست بود که از سوره مبارکه انشقاق و از سوره مبارکه حاقه برای شما حکایه کردم و باز برای شما وعده دادیم که دادن نامه اعمال با دست چپ چگونه هست. با دست راست ما از بشارت‌های پروردگار آگاه شدیم و با دست چپ وقتی که انسان نامه اعمال را میگیرد و چی میگوید در حالت، میخواهم در پیشگفتار این موعظه امروزه ما که از سوال و جواب عبارت است، پیشگفتار او میخواهم که این منظره را برای شما بیان کنم. باز رجوع میکنیم به همون سوره انشقاق و باز به همون سوره حاقه. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. و اما من اوتی کتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا. صدق الله العظیم. چه یک منظره دهشتناکی است، چه وجود آدم خیلی نارام میکند. بسم الله الرحمن الرحیم. و اما من اوتی کتابه بشماله فیقول یا لیتنی لم اوت کتابیه ولم ادر ما حسابیه یا لیتها كانت القاضیه ما اغنى عنی مالیه هلك عنی سلطانیه. صدق الله العظیم. آیت هایی که اول تلاوت کردم از سوره مبارکه انشقاق، پاره 30 قرآن، میخواهم اولا از تحلیل او به شما خبر دهم و بعدا به سوره حاقه باز میگردیم. و اما من اوتی کتابه وراء ظهره، پروردگار میگوید وقتی روز قیامت کارنامه او را، نامه اعمال یا کتاب خیر و بدیهای او را وقتی که از جانب پشت او به دست چپ او داده می شود، مفسرای قرآن می گویند دستها، چه دست راست و دست چپ، چگونه که یک جنایتکار بالای جنایتش دستگیر میکنند، دستهای او را پس پشت با زنجیرها میبندند. روز قیامت انسانی که نامه اعمالش اگر با دست چپ داده شود، اگر امروز حکومتدارا از قسم پایان میان اگر دست بندند، پروردگار از بالای گردن دست میبندد. دستها هر دو بسته می شود. الله اون منظره را برای ما خبر داده ایستاده است. و در دست چپی او از قسم پشتش نامه اعمال، همون کتاب نیکی ها و بدی هایش داده می شود. وقتی این کتاب را با دست چپ که این بنده که گرفت، الله چی می گوید؟ فسوف یدعو ثبورا. این بنده آگاه می شود که دست چپ خطر دارد، دست چپ عاقبت خوب ندارد. این حالت در داد می زده است. فسوف یدعو، فریاد می داد از ثبورا. ثبورا چیست؟ نابودی و هلاکت است. می گفته است ای کاش پروردگارا ҳамон марге ки дар дунё кори маро ба хатм расонид, ҳамон марга пайдо кун то ки он азоби дардноки туро дигар мушоҳида накунам. Эй хок бар сарам, ин чӣ хиҷолату чӣ шармандагист ки имрӯз ман дар байни ин бандагони худо мубтало шудам. Дод мезадааст. Эй кош мегуфт аз ҳамон умре ки аллоҳ барои ман додӣ, ман дар роҳи беҳбудиву дар роҳи ибодати ту сарф мекардам. Эй кош аз он нафасҳое ки аз зикри ту холӣ буд. Дод мегуфтааст. Ҳамон дунёе ки маро фиреб кард, ҳамон дунёе ки ман барои ин дунё на намоз хондам, ман барои ин дунё шуда дигар на як майли ба худо ва ба пайғамбару ба китоб доштам. Ҳама вуҷудум фақат дар дунё додагӣ буд. Нафаҳмидум ки аллоҳ дар қуръон ва ма ҳазиҳи алҳаяту ддуня илла лаҳвун ва лаиб. Аллоҳ гуфт эй мардум огоҳ бошед, ин дунёе ки фардо шуморо доди шуморо ва вайлои шуморо мебарорад дар қиёмат, ин дунё як мисли бозичаест, мисли як кори беҳудаест. Бозичаест, тифлфиреб, ин матои даҳр, беақл мардумон ки бар ӯ мубтало шаванд. Ҳазрати мавлавӣ мегӯяд одамои беақл барои дунё шуда қиёмату қабршонро фаромӯш мекунанд. Ин одам фарёд мезадааст, дод мегуфтааст. Фурсати умр азиз аст. Ҳазрати мавлавӣ барои ҳамин шояд моро насиҳат дорад. Фурсати умр азиз аст, азизаш дорӣ. Ҳар нафас гавҳари ноёб, ту арзон мафурӯш. Нафасҳо хеле қиматанд, арзон нафурӯш. Дар ин роҳи гӯем ғафлату дар роҳе ки оқибаташ хатару шармандагию хиҷолат дорад, дар ин роҳ ин нафасҳоро нафурӯш. فسوف یدعو ثبورا و یصلی سعیرا. وقتی این داد میگفته است، ای خاک بر سر میگفته است، ای کاش همون مرگ باز همینجا کار خودش را بالای من انجام دهد. پروردگار مالکان دوزخ فرمان میداد است و یصلی سعیرا، این بنده ناشکر و ناسپاس و به عبادت بر دوزخ کشید. امر میکرد است. انه کان فی اهله مسرورا. پروردگار بیان میکند این بنده که الحال نامه اعمالش را به دست چپ گرفت و اینجا پشیمانی و ندامت و خجالت دارد، میدانید که این کی بود؟ انه کان فی اهله مسرورا. این همون بنده هست که در دنیا وقتی گناه میکرد میخندید، میخندید مسرورا، با یار و رفیق و اهل و خانوادش بسیار خوشنود بود، در گناه کردن پروا هم نداشت، غم هم نمیخورد که از من گناه صادر شده است. این همون انسان است. الله میگوید انسانی هست که همه گوییم چیزی که از قوت داشت فقط برای دنیا صرف کرد، یاد آخرت نکرد. تو را دنیا همی گوید، تو را دنیا همی گوید که از تو را دنیا همی گوید شب و روز، تو را دنیا همی گوید شب و روز که حان از صحبتم پرهیز و پرهیز. ای انسان ها میگوید انمین دنیایی که برای این شده شما از عبادت پروردگار دور میمانید، انا همین دنیا شما را چی میگوید؟ هر روز فریاد میزد است. تو را دنیا همی گوید شب و روز که حان از صحبتم پرهیز و پرهیز. پرهیز کن از صحبت من، هیچ وقت به من نزدیک نشو. مده خود را فریب از رنگ و بویم، مده خود را فریب از رنگ و بویم که هست این خنده من گریه آمیز. گفتن دنیا چی میگوید؟ مده خود را فریب از رنگ و بویم. خیلی زیباگی دارم، لیکن رنگ و بوی من تو را فریب ندهد، زیرا که خنده من عاقبتش گریه دارد، خنده من عاقبتش زاری و تولا دارد. الله میگوید انه کان فی اهله مسرورا. بسیاری بسیار در دنیا خرسند بود، در بهترین ماشین ها می نشست، وزنین ترین گناه را انجام میداد، خیلی وقتش خوش بود. انه ظن ان لن یحور بل ان لن یحور. الله میگوید این انسان در دنیا گمان میکرد که اصلا بازگشت به سوی من ندارد، هیچ وقت فکر مردن نمیکرد. بلا ان ربه کان به بصیرا. پروردگار میگوید هرگز این چنین نیست، روز از روزها البته بازگشت تو به سوی من هست و من بر هر عمل نیک و بد تو بینا هستم، دانا هستم. سوره حاقه چی میگوید؟ و اما من اوتی کتابه بشماله. پروردگار باز این منظره را حکایه دارد. هر وقتایی که نامه اعمال شما با دست چپ شما داده شد، فیقول یا لیتنی لم اوت کتابیه. ای کاش که پروردگارا این نامه اعمالم را بر من نمیدادی، ای کاش که پروردگارا این نامه اعمالم را به دست من نمیدادی. فیقول یا لیتنی لم اوت کتابیه ولم ادر ما حسابیه. ای کاش پروردگارا حساب من نمیدانستم، زیرا میداند که از این حساب وی در عذاب و در زیان است. ای کاش که پروردگارا من عذابم را نمیدان، حسابم را نمیدانستم، کاش که این کتاب من کشاده نمیکردم. یا لیتها کانت القاضیه. ای کجاست همون مرگ که باز بالای من هجوم کند، این جان مرا گیرد، این منظره دهشتناک من نبینم. فریاد میزد است. قتاده میگوید در تفسیرش که ببین، میگوید انسانی که در دنیا از مرگ بیزار بود، از مرگ میگریزد، وقتی این منظره دهشتناک در قیامت میبیند، خودش مرگ فریاد میزده، همون مرگ در کجاست، باز یک بار دیگر جان مرا گیرد. هلک عنی سلطانیه. خداوند میگوید انسانی که جاه و منصب و مال و ملک و سلطنت داشته باشد، وقتی نامه اعمالش به دست چپش داده شود، اونجا پشیمان می شود و داد میگوید که این سلطنت من، این منصب من، این نسب من، این پولداری من برای من هیچ نفع، هیچ فایده نرساند. این است یک منظره از دادن نامه اعمال با دست چپ و نامه اعمال با دست راست. همیشه ما در نمازهامان دعا کنیم که خدای مهربان نامه اعمال ما این جمعیت را با دست راست دادن نصیب بگرداند. خدایا از این منظره خیلی دهشتناک و شرمنده آور این جمعیت ما را نجات بده. انشاءالله بعد گرفتن این نامه اعمال با دست چپ از جانب پروردگار چی امر می شود؟ خدا خواسته باشد جمعه آینده من در یک پیشگفتار خذوه فغلوه ثم الجحیم صلوه ثم فی سلسلة ذرعها 70 ذراعا فاسلکوه. این خطاب پروردگار است نسبت آن کسانی که در دنیا در قیامت نامه اعمال به دست چپ گرفتن، اونها را به کجا امر میکند؟ مالکای دوزخ. انشاءالله جمعه آینده من اینا برای شما خبر میدهم، زیرا که خیلی سوالهای زیاد در پیش دارم، همینها را جواب گوییم. السلام علیکم داملای عزیز، آیا به دعوت به معرکه خدایی توی رفتن اجازت است یا نه؟ یعنی وقتی که در بین تاجیکای ما تویها داریم، خدایا داریم، هر گونه معرکه های خیر احسان داریم و ما و شما را دعوت میکنن برای گویم خوردن همون طعامی که آماده کردن، آیا اگر همونجا به دعوت رویم این اسلام چگونه بها میدهد؟ قال رسول الله صلی الله علیه و سلم اذا دعی احدكم فلیجب فإن كان صائما فلیصلی وإن كان مفطرا فلیطعم. رواه مسلم. حبیب خدا میگوید هر وقتایی که شما را ای بندگان خدا کدام خانه ای که دعوت کردن دعوت را اجابت کنید، دعوت به ذمه شما واجب می شود. فإن كان صائما، مبادای تو را آمد و خبر داد گفت پیغمبر خدا تو روزه‌دار بودی. مثال امروز ماه شوال است، بعضی برادرای اسلامی ما و شما 6 روزه از ماه شوال روزه دارند. فریاد میزند میگوید خانه من نصف روز است یا سحر است، نانخوری میگوید خدایی خیر احسان کردم. اگر تو روزه‌دارم که باشی حبیب خدا گفت حتمی اجابت کن، رو در خانه همون برادرت حضور کن، اشتراک کن. اگرچه از طعامش نمیخوری فلیصلی، به معنای فلیدعو، دعا کن در خانهش. شرط از خوردن نیست. امروز ما اگر کمی سیر باشیم یک جای دیگه دعوت میکنن نمیریم، روزه‌دارم که نباشیم نمیریم، به خاطر میگیم خیلی سیریم کجا میریم، لیکن نمیدانیم که دعوت واجب است. وقتی دعوت که کردن در ذمه ما واجب می شود، باید که ما او را قبول کنیم. وقتی اگر وعده دادیم که میبیم الکه تماشا کنیم که این به ذمه شما واجب می شود، نرفتین شما گناهگار می شوید. خب و اگر با شرطی که روزه خور باشین، گفت پیغمبر خدا روزه دار نباشین، پس از طعامش میخورین، مقصد اجابت کنین. لیکن حبیب خدا در این مسئله حدیث های دیگر هم دارد که باره از یکی از صحابه های پیغمبر، پیغمبر خدا را گفتن خاندان ما بیگاهی مرحمت، من برای 5 نفر آدم طعام آماده کردم، می توانی ای حبیب خدا همراه 5 نفر به خانه من بیایی؟ حبیب خدا میگوید وقتی بیگاه شد یک نفر زیارتچی حبیب خدا از کجای پیدا شد؟ حبیب خدا این شخص هم گرفتن همراه خودشان. ولی امروز ما و شما هم عادت داریم که مثال ما را یک کس خبر میکنن 2-3 نفر دیگر را میگیریم، خی همون نان کرده ساخی، همون مثال نان هست فرقش چی آخی، چی شما بخورین چی فلانی خورد، گفته هم تری دلیل ها داریم. حبیب خدا میگوید همراه خودش همون نفری مهمان گرفت و برد. لیکن خانه‌دار 5 نفر گفت، حبیب خدا 5 نفر گرفت، این مهمان هم همراه خود برد، لیکن مهمان در بیرون کوچه گذاشت، همراه 5 نفر خانه خانه‌دار درآمد و از خانه‌دار پرسید همان 5 نفری که گفته بودی اینا مرحمت، لیکن یک نفر زیارت من آمده است، مهمان من است، بیرون خانه است، حق داری اگر خواهی قبولش کن، نخواهی قبولش نکن. خانه‌دار چی گفت؟ و حبیب خدا گفت من قبولش دارم گفتن. یعنی مهمان قبول کردن به اذن خاندان، به اجازت خاندان شد. از همین خاطر باشد که صاحب 4 کتاب میگوید اول آن باشد که مانند مگس، مگس هم میدانیم پشه، اول آن باشد که مانند مگس، مرد ناخوانده شود مهمان کس. هر کی او مهمان کس ناخوانده شد، نزد مردم خار و زار و رانده شد. کسی به دعوت خانه یک برادرش قبول کرد، وای الله که چی است؟ وای خار است، وای زار است، وای شرمنده می شود. برای یک تکنانه که همونجا استفاده میبری قدر و شرف قیمت گم میکنی. برای همین امروز این مدنیت دم شما باید رسین. بس از مثال خدای کافتن و جای نان و آب کافتن این شرمندگی است. دعوت ما کردن انشاءالله قبول، دعوت نکردن ماها حق مثال در خاندان او اشتراک کردن نداریم. اون سخنهایی که مثال پیشینی ها بود، نان شنوی و نرای گناهگار میشه، ایره کدام با همین پیشوای شکم چران به دست باور کنید. هیچ یگان دلیل ها ندارن. من دلیل هاش از حدیث برای شما خوانده دادم. قبول نکنین. هر یک جا به خودش گویم نفر دارد، آدم دارد، شرایط دارد، حساب میکند چی مقدار قوت و مثال Таомаш мерасидагӣ аст, баъдан мардума даъват мекунад. Оё бисмиллоҳро дар таом фаромӯш кунӣ ё қасдан тарк кунӣ, чӣ мешавад? Агар бисмиллоҳи раҳмони раҳима пеш аз таом хӯрдан мо қасдан тарк кунем, гунаҳгор мешавем. Ҳар як кор бояд ки ба бисмиллоҳи раҳмони раҳим оғоз шавад. Ҳатто ворид шудани ҷаннат да инсон бисмиллоҳи раҳмони раҳим мегуфтааст, ба ҷаннат медаромадааст. Ҳамеша бояд ки дар забони мо бисмиллоҳи раҳмони раҳим ҷорӣ бошад. Боре мегӯяд пайғамбари худо, дар як ҳикоя хонда будум, бо як нафаре мегӯяд нишастам таом хӯрдам, вай бисмиллоҳи раҳмони раҳим нагуфт, хӯрд таома, қариб дар охири табақ як нола монданда, баъд чӣ гуфт? Гуфт бисмиллоҳи аввалуҳу ва охируҳу. Ин аз рӯи ҳадис аст. Пайғамбари худо гуфт кадомит агар фаромӯш кардӣ дар байни таом ё охири таом да ба ёдат омад, чӣ бигӯ? Бисмиллоҳи аввалуҳу ва охируҳу, бисмиллоҳи аввалу охир. Мегӯяд бо ин мард ман таом мехӯрдам, вай бисмиллоҳ нагуфт. Баъдан як таом монданда ки бисмиллоҳи аввалуҳу ва охируҳу гуфт. Ин замон ҳабиби худо мегӯяд ман ханда кардам. Пурсид чаро механдӣ? Гуфтам то ҳамин замоне ки ин бисмиллоҳро ту такрор накардӣ, ҳамроҳи ту шайтон таом хӯрда истода буд. Вақте ту бисмиллоҳи аввалуҳу ва охируҳу гуфтӣ, шайтон он чизе ки хӯрда буд ҳамаша пас гардонид. Ин қувват додани шайтон аст, касе агар бисмиллоҳи раҳмони раҳим намегӯяд.